بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. ما شاء الله. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان. لا نكذب يا رب. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من فبأي آلاء
رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان
فسويها وأغطش ليلها وأخرج ضحيها والأرض بعد ذلك دحيها أخرج منها ماءها ومرعيها والجبال أرسيها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرسيها فيما أنت من ذكرها إلى ربك منتهيها إنما أنت منذر من يخشيها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحيها صدق الله العظيم. ما شاء الله سبحان الله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك वसल्लम। नाते नबी के चंद अशआर आपके सामने पेश करता हूँ। अच्छा लगे तो ज़रूर आप लोग सुभान अल्लाह बोलें। माशाअल्लाह मजमा तो बहुत ज़्यादा है, उम्मीद से बढ़कर है, बड़ी खुशी हुई। अल्लाह जज़ाए खैर अता फरमाए। शेर अच्छा लगे तो ज़रूर आप लोग सुभान अल्लाह बोलेंगे। बोलेंगे? कौन कौन तैयार है? बहुत सारे तैयार लगेगा ज़रूर। नबी के बारे में शेर है तो अच्छा ना लगे हो ही नहीं सकता है। शायर कहता है कि सच है ऐसा करके दिखाना मुश्किल क्या नामुमकिन है। क्या कहता है शायर? कि सच है ऐसा करके दिखाना मुश्किल क्या नामुमकिन है। पत्थर से कलमा पढ़वाना मुश्किल क्या नामुमकिन है। सच है ऐसा करके दिखाना, अरे मुश्किल क्या नामुमकिन है। पत्थर से कलमा पढ़वाना मुश्किल क्या नामुमकिन है। शेर सुनिए, मेराज के वाक़े को ज़हन में रखिए और सुनिए शेर। शायर कहता है कि सिदरा पे जिब्रील
سے آگے میرا جانا مشکل کیا ناممکن ہے، اس سے آگے میرا جانا مشکل کیا ناممکن ہے۔ شاعر نے یہ شعر جو پیش کیا، اللہ ایک آیت کی تفسیر ہے، قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اب سنیے شاعر کہتا ہے کہ شاہ مدینہ کی مرضی پہ رب کی مرضی ہے موقوف، شاہ مدینہ کی مرضی پہ رب کی مرضی ہے موقوف، وہ روٹھے تو رب کو منانا مشکل کیا ناممکن ہے، وہ روٹھے تو رب کو منانا مشکل کیا ناممکن ہے۔ آخری شعر کہ میرے دل میں یاد محمد صلی اللہ علیہ وسلم، میرے دل میں ہے یاد محمد، میرے ہونٹوں پہ ذکر مدینہ، میرے دل میں ہے یاد محمد، میرے ہونٹوں پہ ذکر مدینہ، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، سب بولو میرے ساتھ، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم۔ اس کے بعد انشاءاللہ الگ الگ قراتوں میں ترجمے پڑھ سناؤں گا میں، پھر انشاءاللہ میرے ساتھ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله، 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض، منها 4 حرم، ذلك الدين القيم، فلا تظلموا فيهن أنفسكم، وقاتلوا المشركين كافة
إنما النسيء زيادة في الكفر يضل به الذين كفروا يحلونه عاما ويحرمونه عاما ليواطئوا عدة ما حرم الله فيحلوا ما حرم الله. زين لهم سوء أعمالهم والله لا يهدي القوم الكافرين. يا إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله ثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا
والله على كل شيء قدير إلا تنصروه فقد نصره الله إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا لا تحزن إن الله معنا. الله الله. فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله العظيم. अगर ऐसी तरावी पढ़े तो कैसा मज़ा है। हरमैन शरीफ में जो तरावी होती है मेरे नज़दीक तो वही तरावी है, यानी मज़ा लेकर कुरान पढ़ना। अरब तो समझते भी हैं, हम समझते ही नहीं। इदिन सिरातल मुस्तकीम का माना नहीं मालूम। कम से कम इतना ज़रूर करेंगे इस रमज़ान तक में इंशाअल्लाह आप सब से मैं वादा लेना चाहता हूँ कि सूरह फातिहा और कोई 2 सूरत का तर्जुमा याद कर लेंगे इंशाअल्लाह। कौन कौन करेगा? क्योंकि हर नमाज में हम सूरह फातिहा पढ़ते वही नहीं मालूम कि मांग क्या रहे अल्लाह से, करेंगे इंशाअल्लाह। अब मैं आपको थोड़ी अलग अलग रिवायतें पढ़ सुनाता हूँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।
الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ملک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ یہ روایت قانون کی ایک وجہ ہے، اور الحمدللہ یہ سارے قراء وہاں عقل گوا میں نماز میں ان روایتوں کو پڑھتے ہیں، اور میں خود الحمدللہ 11 پارے مکمل کر چکا ہوں اس روایت میں۔ ایک قرآن تو پورا پڑھ دیا 20 روایتوں میں، اور اب اس روایت میں ارادہ ہے 20 روایت میں پورا قرآن پڑھنا ہے انشاءاللہ۔ اب دعا بھی کرتے ہیں کہ اللہ مرنے سے پہلے 20 روایت کے پورے کرنے توفیق دے۔ 2-3 روایتیں اور ہیں جو اسی طریقے کی، اس لیے اس کو دہرانے کی ضرورت نہیں ہے۔ میں ایک دوسری روایت پڑھتا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم ملک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ یہ جو میں نے کہا تھا ابو بصری کی قرات، ان کے راوی امام سوسی، ان کی روایت ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم ملک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ یہ روایت خلف ہے، اور یہ بھی کوفہ کے قاری، میں نے جس کا 6 نمبر پر ذکر کیا تھا کہ حمزہ کے راوی امام خلف رحمۃ اللہ علیہ۔ اس کے علاوہ ایک آدھ اختلاف اور ہے سورہ فاتحہ میں، باقی آپ روایت حفظ کو سنتے ہی رہتے ہیں۔ ہمارے اس پڑھنے کو اللہ قبول فرمائے، آپ کے اس آنے کو اللہ